السلام صلوات علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار، ولی وحافظ وقائد وناصر ودلیل وعینا، حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا۔ یا مقلب القلوب، ثبت قلوبنا علی دینک بحق دم المظلوم۔ اللہم افعل بنا ما انت اہلہ ولا تفعل بنا ما نحن اہلہ۔ اللہم صل علی محمد وآل محمد۔ باری الہا، عبادت قبول و منظور فرما۔ باری الہا، واسطہ ہے باب الحوائج دا۔ باری مجلس تے رزق، مال، جان، بخت، اولاد چ اضافہ فرما۔ جناب بھائی محسن عباس توں لے کے او آخری عزادار تک، میرے اللہ، اس ذکر پاک دا واسطہ ای، اس فرش عزا دا واسطہ ای، تمام مومنین و مومنات دی شرعی حاجات مستجاب فرما۔ میرے اللہ، واسطہ ہے باب الحوائج دا، میری قوم دے بزرگاں نوں صحت و سلامتی عطا فرما۔ میری قوم دے نوجواناں دے مستقبل نوں روشن فرما۔ میریاں قوم دیاں میݨاں بھیݨاں دا مولا، ماواں بھیݨاں دے پردے سلامت رکھ۔ میرے اللہ، واسطہ محمد و اہل بیت دا، 1400 سال گزر ڳئی، گزر جا رہی۔ وکھاؤ ویلا، وکھاؤ دن۔ قرآن دی شاہی ہووے، سارے ٻارہویں آقا مولا دی بادشاہی ہووے۔ باری الہا، سارے آمین آکھیا ہے، ساݙے حقیقی وارث حجت خدا قائم آل محمد دا ظہور جلد از جلد فرما۔ ہک صلوات ایویں دی پڑھو کہ دعاواں مستجاب ہو جاون۔ ہک صلوات ایویں پڑھو کہ روضہ حضرت مسلم بن عقیل یاد آ جاوے۔ ہک سائیں صلوات ایویں دی پڑھو کہ زندگی دے گناہ معاف ہو جاون۔ الحمدللہ رب العالمین، ہر سال دی طرح اس سال بھی محسن بھائی دے حکم دی تعمیل نال وعدہ وفا ہو ڳیا، حکم دی تعمیل ہو ڳئی۔ ہمیشہ وݙے بھائیاں دی طرح پیار کریندن۔ خداوند تعالیٰ ٻچیاں سمیت انہاں نوں آباد و شاد رکھے۔ کیا شان ہے رئیس مدینہ، نواب کربلا، نواسۂ رسول حضرت امام حسین علیہ السلام، کیا شان ہے کہ جو محمد جیسے نبی کے سجدے کی عمر طویل کر دے اور اللہ کی شریعت میں فرق نہ آئے، اسے حسین کہتے ہیں۔ اللہ رب العزت۔ کیا خوبصورت خطاب برادر ذی وقار قاضی وسیم عباس صاحب دا، خداوند تعالیٰ انہاں نوں بھی سلامت رکھے تے تہانوں بھی سلامت رکھے۔ جیڑھا محمد جیہے نبی دے سجدے دی عمر طویل کر ݙے اور اللہ دی شریعت وچ فرق نہ آئے، اس کو حسین آکھدے۔ کون حسین؟ جیڑھا لا الہ کوں ہک سجدے چ محفوظ بݨا ݙے۔ کون حسین؟ جیندے کان حجاب اللہ تے وجہ اللہ دعاواں کرن۔ توں سر ہلا رہے ہیں۔ حسینیت تے یزیدیت دا تقابل کیویں ہو سڳدا ہے؟ ماں فضول ہووے تے یزید بݨدا ہے، ماں بتول ہووے تے حسین بݨدا ہے۔ ہوئے ہیں خلق یہ دنیا میں کربلا کے لیے، اے مفتیو نہ انہیں چھیڑو خدا کے لیے۔ ہمارے بچے ہیں مظلوم کربلا کی عطا، ہم انہیں پال رہے ہیں فقط عزا کے لیے۔ قبلہ، اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ ٻچے دے بخت ویکھو، امام حسین سلامت۔ اے تہاݙی تربیت ہے، اے تہاݙی تربیت ہے۔ کیونکہ حلالی جو بھی ہوتا ہے، بات اس کی ایک ہوتی ہے، کیونکہ علی مرتضیٰ کی اسے ٹیک ہوتی ہے۔ علی مولا کا نعرہ مجلس میں وہی لگاتا ہے، حدیث نبوی ہے کہ اس کی اماں نیک ہوتی ہے۔ امام زمانہ تہاکوں سلامت۔ اجازت ہے قصیدے پڑھیے؟ انداز بیاں رنگ بدل دیتا ہے۔ قاضی صاحب دا ایک اپݨا انداز ہے اور ایک اپݨا انہاں دا امام حسین علیہ السلام دی خیرات ہے، جیڑھی انہاں دی خیرات ہے، انہاں تہاݙے تک پہنچائی۔ جو بی بی مینوں خیرات عطا کیتی، میں وی پہنچاݨا چاہنا۔ نہ پوچھ میرا حسین کیا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے۔ آہا۔ محسن بھائی، امام زمانہ تہاݙی نیاز قبول فرمائے۔ حسین علیہ السلام اے نیاز قبول فرمائے۔ ہائے ہائے ہائے۔ محسن بھائی فرما رہے نیں، ایں ڳل توں وݙی کوئی ڳل ہے ہی نہیں۔ نہ پوچھ میرا حسین کیا ہے۔ اے مولا انہاں نوں ہدایت دے دیوے، مینوں سمجھ نہیں آندی۔ مجلس ڈسٹرب وی کردے نے، پھر ڈسٹرب دے اُتے ڈسٹرب کریندے۔ بھائی جان، مصرع ثانی تے ہی بات ہے۔ قبلہ تہاݙی نظر ہے، پڑھے لکھے حضرات میرے پہلو چ بیٹھے ہن۔ جیڑھا سہرا لائے گا، میرا دل دکھے گا۔ مصرع ثانی تے ہی بات ہے۔ محسن بھائی، نہ پوچھ میرا حسین کیا ہے۔ حسین زینب کا مرتضیٰ ہے، حسین غازی کا مصطفیٰ ہے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ تہاݙی کیا بات ہے بھائی، اے ہاں سلامت رہے۔ جیڑھا ہاں 14 دی خیرات ہے سٹ رہے۔ مُل پا چھڑیا جے ماݨے آلیو۔ پھر پڑھیے، پھر پڑھیے سائیں، پھر پڑھیے محسن۔ اڳے سامݨے آؤ نا۔ حسین زینب کا مرتضیٰ ہے، حسین غازی کا مصطفیٰ ہے۔ پھر پڑھیے سائیں، ہزار واری سائیں۔ بزرگ فرما رہے ہیں، سائیں ول پڑھو، پڑھیے سائیں ول۔ حسین زینب کا مرتضیٰ ہے، حسین غازی کا مصطفیٰ ہے۔ اوئے ہوئے ہوئے۔ اللہ۔ آئے ہائے ہائے، صدقے جاواں۔ حسین زینب کا مرتضیٰ ہے، حسین غازی کا مصطفیٰ ہے۔ اس نوں ماݨ آہدن، لفظاں دے خریدار لوگ۔ محسن بھائی قبلہ۔ اللہ اکبر۔ قبلہ، خداوند تعالیٰ تہاݙی عبادت قبول و منظور فرمائے۔ فضائل سݨو جی امام حسین علیہ السلام۔ حسین علیہ السلام پشت نبی تے سوار تھی ڳئے۔ اللہ فرمایا، میرا محبوب سجدہ ودھا ݙے۔ یار تینوں مولا دا واسطے، سر نہ ہلاویں۔ سجدہ ودھ ڳیا۔ اڳلے دن صحابہ کرام آ ڳئے رسول اللہ دے کول، یا رسول اللہ، کل پشت نبی تے حسین سوار ہو ڳئے، یا رسول اللہ، تسی سجدے چوں سر نہیں چایا؟ رسول اللہ فرمایا، میرے قریب آؤ، آؤ تہاکوں ݙساں میرا حسین کیا ہے، آؤ تہاکوں ݙساں میرا حسین کیا ہے۔ مجھے خدا نے کہا مزمل، حسین سے میں ہوا مکمل، حسین سے میں ہوا مکمل۔ میں ابتدا ہوں، میں ابتدا ہوں، وہ انتہا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے۔ اوئے ہوئے۔ اللہ اکبر۔ محسن بھائی، مولا نیاز قبول فرمائے۔ آئے ہائے ہائے۔ میں ابتدا ہوں، وہ انتہا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے۔ ایک واری تسی وی وت آکھو، نہ پوچھ میرا۔ سائیں، کم از کم تہاݙی اے آواز کربلا پہنچݨی چاہیدی ہے۔ ایک واری ہتھ اٹھا کے جیڑھا حسین دا صدقہ کھاندا، پوری طاقت نال آکھے، نہ پوچھ میرا حسین کیا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے۔ ہݨ کوئی ہتھ تھلے تے نہیں رہے گا، پڑھاں شعر۔ کوئی ہتھ تھلے تے نہیں راہسی سائیں، پڑھاں شعر۔ اللہ رب العزت فرما رہے، آؤ تہاکوں ݙساں میرا حسین کیا ہے۔ حسین کو میں بنانے والا، یہ میری وحدت بچانے والا۔ ہائے، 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 ہائے۔ یہ میری وحدت بچانے والا، اسی کا سجدہ، اسی کا سجدہ میری بقا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے۔ نہ پوچھ میرا حسین کیا ہے، نہ پوچھ اوئے ہوئے ہوئے۔ میرا حسین کیا ہے، نہ پوچھ۔ محسن بھائی، جنت بݨی ہوئی مجلس۔ حسین کیا ہے، نہ پوچھ۔ مولا نیاز قبول فرمائے سائیں۔ حسین کیا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے، نہ پوچھ میرا۔ ایک واری کیمرہ گھما تے ماݨا ہمدانی ہے جیڑھا انج کرے، اوہدی فوٹو چھک لویں۔ تے راتی مجلس مکسی تے فیس بک تے اوہدی فوٹو لا کے اتے لکھیں، اڄ دی مجلس دا ای چپ دا بادشاہ ہئی۔ کیونکہ اتھے ٻولݨا واجب نہیں، اوجب ہے۔ اللہ دا دین کیا آکھ رہے؟ آ تہانوں ݙساں میرا حسین کیا ہے۔ اللہ دا دین کیا آکھ رہے؟ آ تہانوں ݙساں میرا حسین کیا ہے۔ میرا اللہ اکبر، ہتھ اٹھا، حیدر، حیدر۔ اللہ اکبر۔ کوئی طبیعت لڳی ہے سائیں؟ لڳی ہے سائیں طبیعت؟ علامہ صاحب، قاضی صاحب فرما ڳئے کہ قبلہ کعبہ اور سید ساݙے پہلو چ ٻیٹھے۔ خدا انہاں دی وی زندگی دراز فرمائے، تہاݙی وی زندگی دراز فرمائے۔ کوئی بندہ نہ ٻولے، پنج بندے ٻول پئن، میرے شعر دا مُل پئے جاݨے۔ نہ ٻولو پچھلیو۔ پنج بندے ٻول پئن، میری شعر دا مُل پئے جاݨے۔ محسن بھائی، حسین علیہ السلام جھولے چ ہن، علی علیہ السلام ویکھ کے حسین نوں مسکرائن۔ حسین علیہ السلام ویکھ کے علی علیہ السلام نوں ویکھ کے مسکرائن۔ جدوں حسین مسکرائن، علی مسکرائن، قبلہ جناب سلیمان کمبر دا گزر ہویا۔ سرکار علی فرمایا، سلیمان کمبر میرے قریب آؤ، آؤ تہاکوں ݙساں میرا حسین کیا ہے، آؤ تہاکوں ݙساں میرا حسین کیا ہے۔ علی محافظ ہے مصطفیٰ کا، حسین ضامن ہے لا الہ کا۔ ہائے، ہائے، ہائے۔ ایویں نہیں، ایویں نہیں، ہتھ اٹھا، حیدر، حیدر۔ سارے ٻولے۔ ہݨ سطر پڑھݨا واجب نہیں، اوجب ہے۔ کیونکہ اس ماتمی بچے نعرہ لوایا، نعرہ ولایت۔ علی علیہ السلام فرما رہے ہیں، آؤ تہاکوں ݙساں میرا حسین کیا ہے۔ علی محافظ ہے مصطفیٰ کا، حسین ضامن ہے لا الہ کا، حسین ضامن ہے لا الہ کا۔ قبلہ، حسین ضامن ہے لا الہ کا۔ علی فرما رہے، یہ چلتی پھرتی، یہ چلتی پھرتی میری ولا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے۔ اوئے ہوئے۔ بی بی نیاز قبول کرو۔ عالم دین اور سید سردار میکوں آہدے نے ہک واری وت آکھ۔ علی محافظ ہے مصطفیٰ کا، حسین ضامن ہے لا الہ کا، حسین ضامن ہے لا الہ کا۔ یہ چلتی پھرتی، یہ چلتی پھرتی میری ولا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے۔ نہ پوچھ میرا حسین کیا ہے، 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 نہ پوچھ میرا حسین کیا حسین کیا ہے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ محسن بھائی، کیا روحانیت ہے مجلس یار، 14 دی قسم، کیا روحانیت ہے مجلس۔ قبلہ، تہاݙی موجودگی چ لطف آ ڳیا پڑھݨ دا قصیدہ۔ بھائی، تہاݙی موجودگی چ، بھائی آپ کی موجودگی میں، یہ بہلول فورس کی موجودگی میں، سائیں لطف آ ڳیا قصیدہ پڑھݨ دا۔ پڑھݨ دا وی مزہ آیا ہے، سݨاݨ دا وی مزہ آیا ہے۔ پتہ نہیں تیکوں سݨݨ دا مزہ آیا ہے یا کیا نہیں۔ اچھا، اللہ تہاکوں سلامت رکھے۔ قصیدہ اڄ دے دن دے حوالے نال میں پڑھݨا چاہ رہیا۔ اور داد واسطے نہیں، اللہ اور 14 دی رضا واسطے۔ میں اڄ دے دن دے حوالے نال حسین علیہ السلام جیڑھا آخری سلام کیتا ہے کعبے نوں، قبلہ، تاریخ دے حوالے نال ڳل ہے۔ مینوں 14 دی قسم ہے، داد واسطے نہیں ہے، بہلول فورس نوں پتہ چلے کہ اڄ دے دن حسین علیہ السلام کعبے نوں آخری سلام کیتا ہے۔ ہاں، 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 ہاں۔ حسین علیہ السلام کعبے نوں آخری سلام کر کے ٹرن لڳے۔ کعبہ آکھیا کہ حسین، لوگ میݙے طواف واسطے آندن۔ فضائل ہے بھائی جان، فضائل، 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 مولا دے فضائل سݨو۔ لوگ میݙے طواف واسطے آندن، حسین، توں میکوں چھوڑ کے ویندا پئے ہیں؟ حسین نے کعبے دی دیوار تے ہتھ رکھیا۔ حسین فرمیندن، تیری تقدیر ہوں، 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 تیری تقدیر ہوں۔ محسن بھائی، میں راتی ملتان پڑھیا تے عزاداراں میکوں آکھیا، منتظر بھائی، اس توں اڳے کیا پڑھسیں؟ حسین پہلی ڳل ہی کیا آکھ چھڑی ہے؟ تیری تقدیر ہوں، تیری تقدیر ہوں۔ تیری تقدیر ہوں، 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 تیری تقدیر ہوں۔ میرے سر پہ محمد کی دستار ہے، میرے ہاتھوں میں حیدر کی تلوار ہے، لا الہ کا مقدم میں شبیر ہوں۔ کیڑھا شیعہ جیندا ہتھ تھلے رہ ڳئے؟ کون شیعہ جس دا ہتھ تھلے رہ ڳئے؟ ہتھ اٹھاؤ، حیدر۔ تیری تقدیر ہوں، تیری تقدیر ہوں، تیری تقدیر۔ محسن بھائی، اللہ پتراں دے بخش۔ تیری تقدیر ہوں، تیری تقدیر۔ اللہ 14 دی قسم، تہاݙے ہتھ میرے آسے باعث فخر ہے۔ میکوں مولا دی قسم، تہاݙے ہتھ میرے آسے باعث فخر ہے۔ تیری تقدیر ہوں، تیری تقدیر ہوں۔ تیری تقدیر ہوں، تیری تقدیر۔ گرمی ݙے، میں لکھ واری حسین فرما رہے، میرے سر پہ محمد کی دستار ہے، میرے ہاتھوں میں حیدر کی تلوار ہے، لا الہ کا مقدم میں شبیر ہوں۔ تیری تقدیر ہوں، تیری تقدیر ہوں، تیری تقدیر ہوں، تیری۔ قبلہ، میکوں 14 دی قسم، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10 لائناں ہن شعر دیاں۔ میں 10 لائناں اتنی گرمی چ پڑھاں تے توں انج انج کریں تے حسین وارث ہے تے توں وارث ہے۔ حسین ڄاݨے تے توں ڄاݨے بھائی۔ حسین کعبے دی دیوار تے ہتھ رکھ کے فرما رہے ہیں، جانتا ہوں فضیلت بڑی ہے تیری۔ جانتا ہوں فضیلت بڑی ہے تیری۔ تجھے جھکتا خدا کا ہے ہر اک نبی، چومتا تیری دراڑ ہے جبرائیل، تجھ پہ ہونے فدا آئے تھے اسماعیل۔ مجھے پہچان، میں ہوں رضائے جلی، تجھے چادر یہ میرے ہی گھر سے ملی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ محسن بھائی، خدا دی قسم، مل پا چھڑیا یار انہاں نے۔ مل پا چھڑیا، امام زمانہ سلامت ہے۔ امام حسین نیاز قبول فرمائے۔ سیدہ نے، اوئے ہوئے ہوئے۔ جانتا ہوں فضیلت بڑی ہے تیری۔ جانتا ہوں فضیلت بڑی ہے تیری، تجھے جھکتا خدا کا ہے ہر اک نبی، چومتا تیری دراڑ ہے جبرائیل، تجھ پہ ہونے فدا آئے تھے اسماعیل۔ مجھے پہچان، میں ہوں رضائے جلی، تجھے چادر یہ میرے ہی گھر سے ملی۔ تجھے قبلہ بنانے اوئے ہوئے۔ تہاݙی کیا بات ہے۔ امام زمانہ تہاکوں سلامت رکھے، اللہ کہیں دا محتاج نہ کرے، سیدہ سلامت رکھے۔ ہائے ہائے ہائے۔ اللہ اکبر۔ آؤ آؤ، بسم اللہ، بسم اللہ۔ مولا زندگی، بسم اللہ، بسم اللہ۔ مولا زندگی دراز فرمائے۔ تہاݙی پسندیدہ شخصیت، میرا چھوٹا بھائی جناب کامران عباس بی اے صاحب، بس انہاں دا آݨا ہی میرا جاݨا ہے۔ اچھا۔ جی جی، جی جی، پڑھدے ہاں۔ تو نے دیوار جس کے لیے توڑ دی، اس علی مرتضیٰ کی۔ جی جی، بسم اللہ کراں، امام زمانہ سلامت رکھے۔ کامران بھائی، کعبہ آکھدے، حسین، میں اڄ دے دن دے حوالے نال قصیدہ پڑھے۔ حسین، علی کا میں مولود ہوں، پھر بھی مجھے چھوڑ کر جا رہے ہو۔ حسین، یار، بے غوری نہ کرے، سر نہ لاوے، تے کوئی 14 دا وس ای سر نہ لاوے۔ حسین کعبے دی دیوار تے ہتھ رکھ کے آکھے، کعبہ، آ تینوں ݙساں میں چلا کتھے ہاں۔ میں بنانے چلا دشت کو کربلا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ چلو، چلو، تسی نہ پچھلے ٻولو۔ میرا بھائی مینوں ٻول پیا، خدا دی قسم مُل پے ڳیا۔ حسین فرما رہے ہیں، میں بنانے چلا دشت کو کربلا۔ کامران جی، لطف لے آئے۔ حسین کعبے دی دیوار تے ہتھ رکھ کے آکھے، ایتھے بندہ نہیں، عقیدہ ٻولے گا۔ میں بنانے چلا دشت کو کربلا، میرا زوار پہلا بنے گا خدا۔ ہائے ہائے، کیڑا شیعہ جیندا ہتھ تھلے رہ ڳیا؟ ہوئے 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 ہوئے۔ میں صدقے جاواں، کون شیعہ جس کا ہاتھ نیچے رہ گیا؟ ہوئے ہوئے۔ ایک بار کھڑا ہو گیا، قبلہ، ایک بار سید آؤ، ایک بار پھر نعرہ لگوا۔ اوئے ہوئے ہوئے۔ تسی جی ہو، کیا روحانیت ہے مجلس۔ سیدزادہ۔ زندگی، یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ حسین فرما رہے ہیں، میں بنانے چلا دشت کو کربلا۔ میں بنانے چلا دشت کو کربلا، میرا زوار پہلا بنے گا خدا، میرا ذکر وفا آپ اللہ کرے۔ جہاں سجدہ کروں وہ مولا کرے، تیری ضامن ہے میرے علم کی ہوا، میرے پیروں کی مٹی بنے گی شفا، تیری جانب یہ سجدہ رہے گا سدا، ایسی عباس تجھ سے کرے گا وفا، تو بھی آئے گا وعدہ رہا کربلا، مصطفیٰ کے لبوں کی میں تاثیر ہوں۔ تیری تقدیر ہو، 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 تیری تقدیر ہو۔ تیری تقدیر ہو، تیری تقدیر ہو، تیری تقدیر ہو، تیری تقدیر۔ یار سارے ٻولو، سارے ٻولو، سب ٻولو، سب ٻولو۔ میں اڄ دے دن دے حوالے نال قصیدہ پڑھیا، اڄ دے دن دی مناسبت نال۔ اور داد حاصل نہیں، اللہ 14 دی رضا واسطے پڑھ۔ میکوں 14 دی قسم، میں قصیدہ مکیندا پیا ساں، لیکن توں نعرہ ہی ایݙا سوہݨا لایا ہے۔ اے دو سطراں تیرے حوالے، توں ڄاݨ تے دو لائناں ڄاݨے۔ حسین کربلا پہنچے، کربلا دی مٹی نوں ہتھ اچ لیا۔ کربلا دی مٹی ٻولی، حسین، تہاݙے توں پہلے بڑے بڑے آئے۔ حسین فرمایا، وہ اور تھے، میں اور ہوں۔ ہائے، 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 ہائے۔ وہ اور تھے۔ کامران جی، لطف لیوے۔ محسن بھائی، مینوں 14 دی قسم، پہلیاں دو لائناں میریاں پسندیدہ لائناں۔ دکھ لڳے گا اس بندے تے جیڑھا ٹکر امام حسین دا صدقہ کھاندا ہے۔ تے میں امام حسین علیہ السلام دے مناسبت نال قصیدہ پڑھیا اور اڄ دے دن دی مناسبت نال پڑھیا، تے بندہ سݨ کے وی انج انج کر رہیا ہے۔ دکھ لڳے گا اس بندے تے۔ کربلا دی مٹی نوں ہتھ اچ لیا ہے۔ حسین فرما رہے ہن، کربلا دی مٹی، چاہتا ہوں کہ دین کی پناہ تو بنے۔ ہوئے، ہوئے، ہوئے۔ چاہتا ہوں، کامران جی، کہ دین کی پناہ تو بنے۔ حسین فرما رہے ہن، جب مصلیٰ بچھے سجدہ گاہ تو بنے۔ ہائے، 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 اللہ اکبر، اللہ اکبر۔ پورا معنی گونجے، بولو، بولو، علی نال کھلندا۔ بی بی تہاکوں سلامت۔ پھر پڑھیے۔ پورا شعر پڑھ دئیے۔ چاہتا ہوں کہ دین کی پناہ تو بنے، جب مصلیٰ بچھے سجدہ گاہ تو بنے، فاطمہ کی کسا میں پلا ہے حسین، مجھ سے پہلے تجھے کب ملا ہے حسین، ہے یہ چاہت خدا کہ گواہ تو بنے، بیڑی چھو کر جبیں سربراہ تو بنے، جو ہے الحمد میں سدرہ تو بنے، ہر یزیدی فکر کی سزا تو بنے، بڑھے جنت سے یہ تیرا خواب ہے، تیرے اس خواب کی میں ہی تعبیر ہوں۔ تیری تقدیر ہو، تیری تقدیر ہو، تیری تقدیر ہو۔ بڑھے جنت سے تو یہ تیرا خواب ہے، تیرے اس خواب کی میں ہی تعبیر ہوں۔ تیری تقدیر ہوں، تیری تقدیر ہوں۔ محسن بھائی، ادھر میرے ول ویکھیا ذرا، قصیدہ ایک ہووے تے قصیدہ ہووے۔ امام زمانہ تو میرے بعد بھی انشاءاللہ بھائی تہانوں بڑے خوبصورت قصائد سݨیسن۔ میں ایک قصیدہ، دل ہے بی بی ام رباب سئیں دا پڑھاں۔ جتنیاں میری مائیں بہنیں بے اولاد ہیں، اللہ اڄ دے دن دا صدقہ، جو بھی بے اولاد ہے، بی بی رقیہ دے پتراں دا صدقہ، اللہ اولاد نرینہ عطا فرمائے۔ اس بچے کو ذرا بٹھاؤ تے میں قصیدہ پڑھاں، اللہ اس دی زندگی دراز فرمائے۔ اے طبیعت بی بی ام رباب سئیں دا پڑھاں قصیدہ سئیں۔ روایتوں کی تشنگی ہے جان میں، خود حسین نے کہا بیان میں، دل کو ہے سکون جس مکان میں رباب ہے۔ نہیں، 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 پچھلے سر لا رہے ہیں۔ میں وت پیا آہداں، روایتوں کی تشنگی ہے جان میں، خود حسین نے کہا بیان میں، دل کو ہے سکون جس مکان میں رباب ہے۔ میں مولا دا فرمان، ہاں، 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 مولا دا، وہ گھر اچھا نہیں لگتا جس میں رباب نہ ہو۔ میں تو مولا کا فرمان پڑھ رہا ہوں۔ روایتوں کی تشنگی ہے جان میں۔ خود حسین نے کامران جی، شکریہ، شکریہ، امام زمانہ سلامت رہے۔ دل کو ہے سکون جس مکان میں رباب۔ چلو میرا بھائی میرے نال ساتھ دے رہیا، ذرا کھڑی، جیڑھے لائیو چلا رہے ہیں بھائی، ذرا ایک بار کھڑا ہونا، ایک بار کھڑا ہونا۔ کیمرہ گھما، میں عظمت بی بی رباب صاحب پڑھے، سر اٹھاؤ حلالیو۔ لوریوں کی گونج کہہ رو ذوالجلال ہے، اس کی گود میں علی اصغر سلال ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ نا، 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 کیمرہ گھما ذرا یار۔ توں امیر ہیں، مینوں پاکاں دی سائیاں دی عطا تے مان ہے۔ اگر توں امیر بݨ کے ٻیٹھا، توں ڄاݨ تے بی بی رباب ڄاݨے، عظمت حسین رباب پاݨے آ۔ لوریوں کی گونج کہہ رو ذوالجلال ہے، اس کی گود میں علی اصغر سلال ہے۔ ہاں، لوریوں کی گونج کہہ رو ذوالجلال ہے۔ سر والا وی تینوں مولا دا وعدہ۔ اس کی گود میں علی اصغر سلال ہے۔ بیٹا اس کا جرأتوں میں پاس ہو گیا، 6 مہینے میں ہی یہ عباس ہو گیا۔ 6 مہینوں میں ہی یہ۔ او میں صدقے جاواں۔ اتے کر یار۔ 6 مہینوں میں، چاچو سائیں ذرا جلدی ٻہہ ون٘ڄی، تیکوں مولا دا واسطے ذرا جلدی ٻہہ ون٘ڄ۔ 6 مہینوں میں ہی یہ۔ چلو اس بی بی دے کامران بھائی دو موتی ہن نا، ہک موتی دا میں ذکر کیتا ہے، ݙوئے موتی دا وی ذکر کراں۔ تسی سوہݨی ہائے کیتی ہے تے پھر سارے ہائے کرے۔ میں ݙوئے موتی دا ذکر کرݨ لڳا۔ ریت پر چلے جو اس کا ہی سفینہ ہے، اس کی معرفت کا نام تو سکینہ ہے۔ جس ہائے کیتی تہاݙی نسل کرلا کے رو، زندگی دا کوئی پتہ نہیں۔ اڳلے سال اس روݨا ہے جس ہوݨا ہے۔ لکھ واری، لکھ واری۔ قبلہ، قبلہ، میں شہزادہ علی اصغر دے فضائل پڑھیا سا تے رو پئے سے۔ عظمت بی بی ام رباب سئیں پڑھیا، ریت پر چلے جو اس کا ہی سفینہ ہے۔ اس کی معرفت کا نام تو سکینہ ہے۔ ہاں، ریت پر چلے جو اس کا ہی سفینہ ہے۔ سوہݨا، سوہݨی ہائے کر۔ معرفت کا نام تو سکینہ ہے۔ اس کی لاڈلی کا مرتبہ بڑا ہوا، جس کے واسطے حسین بھی کھڑا ہوا۔ سائیں، بڑی روحانیت مجلس۔ میں فضائل پڑھے بی بی ام رباب سئیں دے۔ میں تہانوں مبارک ݙے کے جا رہیا ہاں۔ یقیناً ماواں دھیاں تہاݙیاں مہمان بݨ ڳئیاں۔ اللہ۔ ہائے۔ سݨی ڳالھ کامران بی اے صاحب دی۔ او آہندے جتنے حضرت عباس دا روضہ ہے نا، اتنا ہی امام حسین دے سینے تے باب الحوائج دا روضہ ہے۔ بھیݨ آئی ہے بھرا دی لاش تے۔ اگر تسی جملہ سݨ لیا نا، محسن بھائی، مجلس اتھے ہی ہو جاݨی۔ اگر چاچا سائیں تساں جملہ سماعت کر لیا، مجلس اتھاں ہی میری ہو ویݨی۔ میں کہیا بھیݨ آئی ہے بھرا دی لاش تے۔ او ماݨے والے، او مصائب دے عاشق لوگ ہو بھائی جان۔ جدوں بھیݨ بھرا دی لاش تے پہنچی ہئی، پتہ ہی نہیں چلدا پیا ہئی کہ بھرا زیادہ زخمی ہئی کہ بھیݨ زیادہ زخمی ہئی۔ جس ہائے کیتی تہاݙی نسل آباد رہے۔ اے کرلا کے رووݨا سنت سجاد ہے، ہائے کر کے رووݨا سنت سجاد ہے۔ اڄ دا ݙینہہ کسے ذاکر دا محتاج نہیں۔ ہائے۔ علامہ صاحب سید زادہ قبلہ کعبہ تہاݙے علاقے دی زینت۔ میکوں آہندن منتظر بیٹا، بھیݨاں ایویں آندیاں ہن بھراواں دی لاش تے جیویں ام المصائب سئیݨ آئی ہئی۔ اچھا قبلہ، تہاݙی نظر میں جملہ کریندا پیا، بھیݨ بھرا دی لاش تے انج ہئی۔ کونیاں نال بھرا دی لاش توں پتھر ہٹایس۔ ہائے کریں جیویں کوئی جنازہ پیا اٹھدا ہووے۔ پتھر ہٹا کے بی بی رو کے آہدی، حسین، مینوں ݙس میں تینوں کیا آکھ کے روواں؟ مظلوم کربلا دی لاش ہلی، آواز ہے، بھیݨ مینوں رئیس مدینہ آکھ کے رو، بھیݨ مینوں نواب کربلا آکھ کے رو۔ او ماݨے آلیو، نواب کربلا دا نام آئے، بھیݨ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی، حسین اٹھ کے ویکھ تاں سہی، نواباں دیاں بھیݨاں انج آہدیاں۔ اڄ ہر بندہ ہائے کرے، اے میرے ہاتھی امیر بݨ کے نہ ٻہویں۔ اڄ دی مکاݨ لاہور آلی سیݨ دی مکاݨ۔ ہک میں لاہور دا ذاکر، ٻیا بھی لاہور دا ذاکر ہے۔ اساں تہاکوں مکاݨ ݙیوݨ آئے ہاں۔ اساں اڄ تہاکوں مکاݨ ݙیوݨ آئے ہاں۔ امیر بݨ کے نہ روویں۔ ٻہوں جشن منائے، آیا شام دے وچ میرا اکبر قتل کرا کے۔ صدقہ، صدقہ، صدقہ۔ او کیا ایویں لوگ کریندے ہن مہمان نوں گھر بلھا۔ بڑی روحانیت، محسن بھائی، بڑی روحانیت۔ کیا ایویں لوگ کریندے ہن مہمان نوں۔ بھائی، میں تہاݙے کول ہتھ جوڑ کے معذرت چاہنا۔ تساں مینوں آکھیا سی رسول دی دھی دے دکھ پڑھنے، اس بی بی دے دکھ پڑھنے جس بی بی the بھرا کوئی نہیں۔ تے میں اس بی بی دے دکھ پڑھے ہاں، رل تے او وی بی بی ڳئی ہئی جیندے 18 بھرا ہن۔ کیا ایویں لوگ کریندے ہن مہمان نوں گھر بلھا۔ ماݨے آلیو، اگر سارے ہائے کرو تے ہک جملہ میرے ذہن چ آ ڳیا ہے، اگر سارے ہائے کرو تے تہاݙے تک پہنچا ݙیواں۔ ٻہوں جشن منائے، ہائے شام دے وچ میرے خیمیاں نوں اڳ لا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اے حق ہے بھائی، لاہور آلی سیݨ مکاݨ ݙیوݨ۔ اے حق ہے، اللہ شالا تہاݙی اس عبادت، حوصلہ، حوصلہ۔ کیا ایویں لوگ کریندے ہن مہمان نوں۔ میرا بھائی پورے سال دی محنت، محسن بھائی پورا سال اس مجلس دی یاد دہانی کرواندے۔ میں اوویں مصائب پڑھنا ہے جیویں سیݨ زہرا نوں، عالیہ سیݨ نوں منظور ہے۔ تسی برداشت کر لوو گے میں جملہ آکھ ݙیواں؟ تساں برداشت کر لوو گے جملہ آکھ ݙیواں؟ ٻہوں جشن منائے، ہائے شام دے وچ میݙا غازی زین توں لاہ کے۔ اللہ اکبر، اللہ۔ کرلا، زندگی دا کوئی پتہ نہیں۔ کیا ایویں لوگ کریندے ہن مہمان نوں گھر بلوا کے۔ یار خدا دی قسم ہے، اڄ 8 ذی الحج ہے، گرمی ڈھیر ہے۔ تساں جیویں جیویں روندے پئے ہو نا، جیویں جیویں تساں ہائے کریندے پئے ہو، جملے میرے سینے چوں آندے پئے۔ آکھاں جملہ ہک ٻیا۔ ٻہوں جشن منائے ݙیو، ہائے شام دے وچ میریاں پھپھیاں قید کر۔ او بندہ امیر ہے جس ہائے نہیں کیتی۔ او بندہ بڑا امیر ہے جس اڄے تک ہائے نہیں کیتی۔ کیا ایویں لوگ کریندے ہن مہمان نوں گھر بلا، گھر بلوا کے؟ تھوڑا مصائب پڑھاں جلدی تے کہہ نہیں سکدا۔ پڑھاں تھوڑا مصائب۔ میں عالی حسین دے در توں پن کے آیاں مصائب دی خیرات۔ میں ڈھیروں ڈھیروں بوسے ݙتے نے اپݨی زبان کوں عالی حسین دی دہلیز تے شام۔ اور منگیا ہے بی بی the ضریح توں۔ کمینہ دا سجاد، تیریاں قیداں رہا ہن۔ مرضی وتاں تاں ڄل، مرضی اتھائیں رو۔ سیدہ نا میں مقتول ہاں، میں وت آ، میݙیاں کجھ شرطاں ہن، میݙیاں کجھ مرضیاں ہن۔ میکوں شہدائے کربلا دے زر ݙتے جاون، میکوں علیحدہ مکان ݙتا جاوے، میں رڄ کے بھراواں نوں روواں۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ سوہݨی ہائے کیتی یار، اللہ جوانی نصیب ہووی، اللہ جوانی نصیب ہووی۔ کمینہ دا سجاد، ساریاں ڳلاں منساں، تیݙے پیو دا سر نہ تینوں ݙیساں۔ کامران جی، تسی ڄاݨدے ہو، میں ادھا مضمون چھوڑ کے ادھ توں شروع کیتی۔ تیݙے پیو دا سر نہ تینوں ݙیساں۔ سݨدا ریہاں 36 شہراں چ، جتھے بھیݨ ٻلایا بھرا ٻولے۔ تیݙے پیو دا سر صندوق چ بند کریساں، بھیݨ ٻلاوے ہا، بھرا لڳا جاوے ہا، ورنہ سر نہ ݙیساں۔ محسن بھائی ٹرن امام۔ بھائی جان، امام زین العابدین علیہ السلام دیوار دے نال متھا مارے، ہتھ بنھ کے آہدن، پھپھی اماں، امتی معاوضہ منگدن، سجاد کیڑھی ڳل؟ پھپھی اماں، بھرا دا سر صندوق چ بند ہوسی ہا، ٻلیسے ہا تے آسی ہا۔ ماݨے آلے اٹھیے مل مصائب، بی بی رو کے آہدی ہے، سجاد، او تے میرا اپݨا بھرا ہے، میں آکھاں تے شام ٹردی آوے۔ ہائے ہائے ہائے، اللہ اکبر۔ میں معجز نما پیو دی دھی ہاں، میں خاموش رہی ہاں، چپ رہی ہاں۔ حسین دا صدقہ۔ اعلان ہو ڳیا، مستورات چھتاں تے آ جاؤ، مرد بازار اچ آ جاؤ۔ اڄ بھیݨ نے بھرا نوں ٻلاݨے، بھرا نے ٻولݨے۔ عبداللہ ابن عطا جیندی سرحد تے ڈیوٹی لڳی ہئی، ناں نوٹ کر لوے، عبداللہ ابن عطا۔ صندوق نوں تالا مارے، چابی یزید دے کول۔ آہدا، سجاد، ہݨ پھپھی نوں آکھ، بھرا نوں سݙے۔ جناب امام زین العابدین علیہ السلام فرمایا، پھپھی اماں، ہݨ بھرا نوں سݙو۔ اٹھیے مل مصائب، بی بی رو کے آہدی، اکبر دا بابا، بھیݨ تھک پئی ہئی۔ اللہ۔ یار ہائے تے کرو، ہائے، ہائے تے کرو۔ محسن بھائی، آقا شبیر دا سر ہوا چ پرواز کیتا، پورے شام دا چکر کٹا۔ مائیاں دیاں، مستورات ویکھو، شبیر آ ڳئے۔ ایتھے لاہور آلی سائیں دی مکان جے، ایتھے مکان ہے بی بی پاک دی، جناب رقیہ سلام اللہ علیہا دی، ایتھے مکان ہے، ایتھے امیر بݨ کے نہ ٻہوی۔ آقا شبیر دا سر ہوا چ پرواز کیتا، پورے شام دا چکر کٹا۔ جھکدا جھکدا زندان دے بوہے تے آ کے رک ڳئی۔ ہک بی بی اٹھی ہے، رو کے آہدی ہے، لاہݨا چاہنے بے اولاد بھیݨ دی جھولی حاضر ہے۔ آقا شبیر دا سر نہیں آیا۔ ہک بی بی اٹھی ہے جیڑھی رو کے آہدی ہے، لاہݨا چاہنے میں بھیݨ دی جھولی حاضر ہے۔ آقا شبیر دا سر نہیں آیا۔ ہک بی بی اٹھی ہے جیندا اٹھݨ دے نال آقا شبیر دے سر نوں چکر آئے۔ میں تے سوال کرو، کیڑھی بی بی I? رو کے آہدی آئی، میرا لاہݨا چاہنا ہیں، عباس دی بھیݨ دی جھولی ہے۔ آقا شبیر دا سرنیہا ہے۔ محسن بھائی، مستورات ام المصائب سیݨ دے پیراں تے ڈھہݨ پئی۔ آہدی اٹھی ٻہہ بھرا، تھک پئی ہئی۔ اٹھی ام المصائب، آقا شبیر دا سر جھکدا جھکدا بھیݨ دے سر تے بوسہ ݙتے۔ جھکدا جھکدا بھیݨ دی جھولی چ آ ڳئی۔ مشکل ترین دعا دل چ رکھ کے نا، سر تے ہتھ ماریں تے ہائے کریں۔ نہ قبول ہووے، آندے سال ایسے مجلس تے تیرے ہتھ ہوسن، میرے گریبان ہوسی۔ سر تے ہتھ ماریں تے ہائے کریں، لاہور ال منہ کر کے ہائے کریں۔ سیݨ رقیہ تیریاں کوکاں قبول کرے۔ بڑی مدت دے بعد، بھائی اتھائیں کھڑے رہو، ہک منٹ اتھائیں کھڑا رہویں، ہک منٹ اتھائیں کھڑا۔ بڑی مدت دے بعد آقا شبیر دا سر بھیݨ دی جھولی چ آئے۔ سڄو ݙیندا ہے، کھٻو ݙیندا ہے، کیکوں تلاش کریندا ہے۔ سیدہ دے او کن ڳئی ہے، میݙی الفت وچ او جیں وکھری قید نبھا۔ یا حسین، او میں ݙیکھ رہیا، زندان دے وچ او نہیں نظر سکینہ۔ سیدہ دا میرا سینہ تے زخم دی لڳا۔ اچھا، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ اگر سارے اجازت ݙیو تے ہک ویݨ کراں۔ یزیدیت نوں تباہ و برباد کر کے 1.75 سال دے بعد بی بی پہنچن مدینے۔ بی بی فرمایا، سجاد، مینوں رسول اللہ دی قبر تے لے جا۔ کامران جی، بی بی ٻہہ ڳئے رسول اللہ دی قبر تے۔ قبر ہلی، قبر چ آواز ہے، دھی زینب کیویں گزری ہے؟ بی بی انج لپٹی ہے قبر نال، جیویں مدت دیاں وچھڑیاں دھیاں ماں نال لپٹدیاں۔ بی بی نانے رسول دی قبر نوں ہاں نال لا کے آہدی، نانا کیا ݙساں، ہائے کریں، تیرے دین دی خاطر کربل وچ میں برقع ویکھ لٹا چھڈیا۔ صدقہ، صدقہ، جیڑھا جا، حوصلہ بھائی، حوصلہ بھائی، جیڑھا جان توں پیارا ہا نانا، او میرے حسین مرا چھڈیا۔ حوصلہ، حوصلہ، ہتھ پکڑ لو ایندے، حوصلہ، ایندے ہتھ پکڑ لو، حوصلہ۔ اے علم عباس میرے ہتھ اچ، میں ویݨ اوکر لڳا جتھے بھیݨ بھرا دی مہر لڳی۔ بھائی جان، بلا تشبیہ، کرلا کے انج روویں، سنی روݨ والی شکل بݨا پوے۔ شیعہ تے واجب ہے ہائے انج کرے جیویں کوئی جنازہ پیا اٹھدا ہووے۔ بلا تشبیہ، رسول اللہ قبر چوں ٻاہر آئے۔ کیا ݙیہدن، عالیہ سیݨ دے ہتھاں نظر پئی آئی۔ رسول اللہ فرمایا، دھی زینب، تیرے تے ہتھ زخمی ہن۔ ہتھاں دا نام آیا ہے۔ بی بی رو رو کے آہدی ہے، نانا کیا ݙساں، اس جان کے نیزہ سݨ نانا، تیری دھی دے سر وچ ماریا ہے، اس جان کے نیزہ سݨ، یا حسین۔ بار الہیٰ عبادت قبول و منظور فرما، ساݙے صغیرہ کبیرہ گناہ معاف۔